نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ يمكر بك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. درود شریف بوانیں۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. منی واجہ و دوست و براتاں، مرچیگیں مئے موضوع ہجرت ءِ بابت ءَ اِنت کہ اللہ ءِ رسول ءَ ہجرت کو دیم پہ مدینہ ءِ واسطہ۔ شمارا یاد بہ بی، گوستگیں جمعہ، دو جمعہ ما معراج ءِ واقعہ ونتگ ءَ، اور مرچی معراج ءَ چہ واپسی ءِ واقعہ بابت ءَ بیان کنیں، ختم بی انشاءاللہ۔ ٹیم پش کپی واجہ ہجرت ءِ مچی بیان، مرچیگیں واقعہ ہمے جمعہ ءِ توکا، ہمے موضوع ءِ توکا بیان بی انشاءاللہ، ہمے بیان ءِ توکا۔ تو ہمے پیما منی واجہ دوست و براتاں، اللہ ءِ رسول ءَ وھدی واجہ معراج کنائینگ بوت، جنت و جہنم ءِ سیر کنگ بوت، نماز ءِ تحفہ دیگ بوت، سورہ بقرہ ءِ آخری آیاتانی تحفہ ہم دیگ بوت۔ اور ہمے ہم گوشگ بوت کہ اگر تئی امت شرک مکن وفات بہ بیت، آئی را لازم اللہ روچی نہ روچی بخشی، باقی اگر شرکی کتا مرتا، آئی را اللہ نہ بخشیتی۔ تو وھدے کہ واجہ نماز ءِ تحفہ زرتا اتک واجہ پدا بیت المقدس ءَ۔ آسمان ءَ چہ واپسی واجہ پدا بیت المقدس، بیت المقدس ءَ چہ واجہ براق ءَ سوار بوت تو دیم پہ مکہ ءِ نیمگا وتی لوگا پیداکیں۔ واجہ راہ ءَ پیداکا قریش مکہ کہ آنی تجارتی قافلہ شام ءَ بوتگا دیم پہ مکہ پیداکا واجہ دیستا راہ۔ تو وھدے کہ واجہ مکہ سر بوت، صبح گوربام وقتا وتی لوگا سر بوت، اللہ معراج کنائینت۔ نو چیزی گپ ما ادا جنگ لوٹی کہ بعض مردم اعتراض کن، بے دینی مردم، اے چون بوت کن کہ یکیں شپا چہ برو بیت المقدس ءَ، پدا بیت المقدس ءَ چہ اولی آسمان تا ہپتمی آسمان، جنت و جہنم سیر چہ پیما بوت کن یکیں شپے توکا؟ پدا واجہ واپس پدا کہ شپ ہم ختم نہیں۔ اول من تو ای بزانا، اللہ اگر یک کارے کنگ بلوٹی، اللہ واسطہ ہچ مشکل نہیں۔ من تو ہچ نہ بوتگاں۔ یک قطرہ ای چی اللہ پاک من ترا چون جوڑ کتا، خوبصورت بنائینتا۔ لاکھانی حساب منی تئی جسم توکا رگ ہم موجود ہیں۔ خون پمپ کنگا ایں، دل حرکت کنگا ایں، کروڑاں قیمتی اعضا اللہ پاک من ترا لگائینتا۔ دنیا ءِ درائیں سائنس ءَ چیلنج ایں، باریں انسان ہمے وڑیں ببنانی تو پیداک بکنت، نقلی دست و پاد بنائینیت، بلے انسان آرا ببنانی تو پیش بکنت، یک مگسکے ببنانی تو پیش بکنت۔ اے اللہ ءِ حکم ءَ انسان ءَ را پیداک کو، چیزے ءَ جنک داں، چیزے ءَ بچک داں، چیزے ءَ دوئیں داں، چیزے ءَ ہچ نہ داں۔ مردم لندن ءَ تک شتگاں، تھائی لینڈ ءَ علاج کنائینتا مارا اولاد بہ بی۔ زرا، مالا، درسا، پدا ہم اولاد نہ رسگا۔ اگر انسان ءَ طاقتے ہستیں، وتی واسطہ اے چیزا را پیداک بکن۔ دومی نمبر ءَ اے جدید دور ءَ جلدی گپ سمجھا بے، پیسرا اے موبائل وغیرہ نہ بوتگاں۔ مرچی 2 منٹ ءِ توکا من تو یکے نمبر ءَ بجناں، یکے اگر دنیا ءِ آ کنڈا ایں، من تو موبائل ءِ توکا یرا گندگا، یکو گپ جنگا۔ اللہ یک انسانے ءَ را عقل داتا، اللہ ہمیں بنائینتگیں چیزاں، لوہا وغیرہ درساں زوریت تو یک موبائلے جوڑ کنت، آئی توکا یک اچھی سسٹمے مان کنت، دور ءِ مردم ہم ترا ادا نظرا کیتے۔ گڑا اگر اللہ بلوٹیت وتی نبی ءَ را معراج بکنائینیت، مشکل ایں؟ مشکل نہ۔ ہمے پیما مچی چچو دور ءَ چہ بجلی پیداک انت، اودا بٹن ءَ را آن کنت، فوراً تئی لوگ ءَ لین موجود بیت۔ 1 منٹے توکا بس بٹن ءَ آن بکن، لین کیت۔ چچو دور ءَ چہ پیداک انت۔ جدیدیں انو ای دورا سواری استن، تو انو صبح سوار بو، بیگاہ دنیا ءِ آ کنڈا روے سر بے۔ جہازانی ذریعہ دگہ ہم بلائیں بلائیں جہاز استاں، فلائٹ استاں، آنی ذریعہ ہم تو چو تیز آ رفتاراں، تو صبح ادا سوار بو، بیگاہ تو امریکہ، جاپان، تھائی لینڈ روے سر بے۔ تو اے اللہ واسطہ ہچ مشکل نہ کہ وتی نبی ءَ را معراج بکنائینیت۔ شروع آیات اللہ ہمیں تذکرہ کو، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام۔ اللہ ہر نقص و عیبا چی پاکی۔ پیسرا لفظ سبحان آیات کہ ما وتی نبی ءَ را معراج کنائینگا، حیران کن چیزے ایر پیش دارگ لوٹاں۔ دومی نمبر منی واجہ دوست و براتا، اللہ رسول آتک وتی لوگا سر بو۔ ام ہانی ءِ کرا اے درسیں وتی کارگزاری واقعہ سنائینتا۔ ام ہانی گو، یا رسول اللہ، اے گپاں کسی کرا نام مگر۔ اے اچیں گپاں تو گوشگئے دنا مشرکین مکہ موقع کنا۔ آ نعوذ باللہ ترا کلاکو کنا۔ واجہ گو نا، اللہ منا پیش داشتگا اور ما اے گپانا بیان کنی۔ اے ہم بہ سمجھے اللہ نبی وتی جسمے گوما آگہی حالتا واجہ معراج بوتا۔ چیزی اچے معراجاں واجہ واب ذریعہ بوتگا۔ ٹھیک ہے، جسمے گوما واجہ آگہی گوما معراج بوتا یکے، ہمیشی کہ ما بیان کنگا۔ اے آگہی گوما بوتا۔ اگر جسمے گوما ما بوتیں، آگہی گوما ما بوتیں، گڑا کافراں اعتراض نہ کتگا، پرچا واب توکا ہر کس واب گندی نا۔ تو واب گندے، ما واب گندی، ما ڈگارائیں توکا ہوں، ما گاڑی سوار ہوں، ما برزا بال ہوں، ما دریائے توکا ہوں، واب توکا اے چیز مشکل نہیں نا۔ واب گندے، واب ہر کس گندی۔ اے واجہ آگہی ءَ گوں جسمے گوں من واجہ معراج کنائینگ بوتا۔ صبح سر بو واجہ، کافراں جست کو، اے محمد، بارے نوکیں حال انگا تئی اللہ نیمگا نیتکا؟ گوشی، بلے، دوشی اللہ منا معراج کنائینتا۔ ادا چی بیت المقدس، بیت المقدس چی اولی آسمان بگر ہپتمی آسمان، جنت و جہنم سیر کنائینگ بوتا۔ و اللہ منا نماز تحفہ ہم داتا وتی امت واسطہ۔ ای بلائیں بلائیں زنڈی کافراں گوشت، اگر ما مردماں بیانا جمع بکناں تو درستیں مردماں دیما ای گپ و ہبراں کنے؟ واجہ گو واو، آچار و درستیں مردماں جمع کناں، تاکہ مردماں دیما ای گپ بجن، درستیں مردماں ای دروگ بند کناں، پرچا کہ عجیبی گپ جنگا۔ تو واجہ گو ٹھیکی برو بیارے۔ مردم آرگ بوتاں، واجہ درائیں گپ بیان کتاں۔ یکے تچان بو زنڈی کافریں توکا ابو جہل، ابو بکر، ای باوری ہبرے۔ یکے گوشی ما شپے شپ شتگوں بیت المقدسا، ما ایرائیں۔ پدا آسمانانی سفر ہم کتا، جنت و جہنم دیستا، ای باوری ہبرے۔ صدیق ءَ گو کئے گوشگا ایں؟ کہ تئی سنگت محمد گوشگا ایں۔ چہ واجہ گوشگا ایں، واجہ صحیح گوشگا ایں، حق ءُ سچ ایں، واجہ کدی دروگ نہ بستا۔ ہمیدا چی ابوبکر صدیق ءِ لقب صدیق ایں۔ کافراں چیزی سوال کو واجہ را، شریں تو گوشے من بیت المقدس ءَ شتگوں، پرچہ کہ واجہ او زندگی بیت المقدس ءَ کدی نہ شتا۔ کافر شتگاں، اودا مال وغیرہ زرتا، آورتا، بہا کتا۔ گوشی شریں تو گوشے اگر من بیت المقدس ءَ شتگوں، تو مارا بگوش۔ بیت المقدس ءِ نشانی واجہ جست کنگ بوتا۔ دروازگے چچکاں، کھڑکی چچکاں، اے دیما چیا، آ دیما چیا۔ پاک پیغمبر گوشی، اللہ پاک بیت المقدس ءِ نقشہ من دیما ظاہر کو، پرچا من کھڑکی و حساب نہ کتگا۔ اللہ من دیما ظاہر کو، آ ہر چیز جست کت، آنی جواب من دات۔ اے حیران بوتا۔ اے درسیں چیزاں ما جست کنگا، صحیح جواب دیگا ایں۔ تو واجہ گو کہ انگا ما واپسی پیداک بوتگوں، شمے قافلہ پیداک بوتا دیم پہ مکہ نیمگا، سے روچا بعد انشاءاللہ ہمیدا سر بی، آنی راہ یک اشتری ہم گار بوتا۔ ایشاں چارے بلے بنے قافلہ کے، ما قافلہ را جست کنا۔ سے روچ پورا کو، اللہ قدرت، قافلہ اتک سر بو۔ ابو جہل زی تچان بوتاں، بارے شما بگوشے راہ شمے اشتری گار بوتا، شیا و پلان جاگہ میں اشتری گار بوتا، پدا درتکا۔ ولید بن مغیرہ گو محمد نعوذ باللہ چونی بلائیں جادوگری۔ درسیں گپاں ہم گندگ ءُ زانگ ءَ ایں۔ تو بلے ای بدبختاں ایمان نیاورت تو ایشانی نصیب برابر۔ تو کہ نو نبوت 11می سال بوت، مدینہ ءِ شش مردم ات واجہ دستا بیعت کو۔ نبوت 12می سال، اندگہ سال پدا حجا اتکاں۔ آ 12 مردماں واجہ دستا بیعت کت۔ پنچ مردم پیسرے گتاں، ہپت مردم دگر اتاں، تو 12 مردم بیعت کو۔ ایشاں گو یا رسول اللہ، مارا دو اچھی عالم بدے، مارا دین بسکارینی۔ واجہ مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ اور عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ واجہ داتاں بروے، ایشاں برے گوتی گوما۔ اے مدینہ شمارا دین سکارینا، شمارا سر و سوج کنا۔ اے دوئیں صحابی شتا موندا۔ تو مدینہ مردماں اے دوئیں صحابی دعوت دیگا۔ یک سردار یا معلوم بوت کہ ای اتکا مئے علاقہ دعوت دیگا ایں، مردمانا گویا گمراہ کنگا ایں، وتی دین توکا کارگا ایں۔ ای غصہ تہا ابو زمی زرت و ما رویں مصعب را قتل کنیں۔ مصعب بن عمیر کرا ات، اسید بن حضیر، تو مصعب گو، تو یک برے بنند، منی گپا گوش دار۔ ترا دوست بو، ٹھیک ایں، دوست نہ بو، رندا منا قتل بکن۔ شر نہیں، برے تو کو انصاف گپ جا، برے بگوش، شما چی چیزے دعوت دیے؟ اے صحابی قرآن ونت، دعوت دات، ایشی گو چونیں وشیں کلامے۔ شمے دین توکے آگا چی چیز لوٹی؟ چون آگ بی؟ چون ما دین توکا اتک کنیں؟ اے صحابی کلمہ وانیں تو اے مسلمان۔ اے واپس پدا کہ قوم مردم چارے، اے اولا چو ترند ترند روگا، نو چہ ملا گدگی ڈولا معلوم بی کہ ایشی جندے سرا می دعوت اثر کتا۔ اے اتک و گوشی صحیح گوشگا اے۔ دگہ یکے معاذ نام مرد پاد ات، گوشی کہ من رو ایشی سرا را قلم کیں۔ چونی ہبرے کہ اود چی اتکا مکہ چی ادو مئے قوم مردمانا نو گمراہ کنگا۔ معاذ ات، مصعب گو منی گپا گوش دار، رندا تو گپ بجا۔ ایشی قرآن وان دعوت دا، اے معاذ ہم مسلمان بو۔ اے ات وتی قوم مردمانی کرا، گوشی او منی قوم مردماں، شما منا چوئی سمجھے؟ گوشی واجہ تو مئے سردار ئے، تئی سرا مارا بھروسہ ایں۔ گوشی گڑا شما منا وتی سردار سمجھے، اے دین حق ایں، شما مسلمان بہ بے۔ بیگاہ تک درسیں قوم، ایشی قبیلہ خاندان مردم درا مسلمان بوتا۔ صرف یک مرد مسلمان نہ بو، آ بلے رندا مسلمان بیت۔ اے پیما مدینہ توکا دین تالان بوگا ایں، شنگ بوگا ایں، شنگ بوگا ایں۔ پدا ہمے پیما اسد بن زرارہ اشیا چارت، یہودی ہفتہ روچہ عبادت کنا، نصارا اتوار روچہ عبادت کنا، یک اچیں روچے بہ بی کہ جمعہ روچا مئے مسلمانانی ہم یک ہفتہ روچا یک عبادت روچے بہ بی۔ اشیا یک روچے فکس کو، جمعہ روچا درس مسلمان جمع کتاں، واجہ مکہ ایں۔ اشیا نماز وانیں۔ اے ٹیم تنیگا جمعہ حکم نیتکا۔ ایشی وتی اجتہاد ءَ چی ای کارا را کت۔ مسلمان جمع کو، اولی جمعہ وانی۔ رندا قرآن آیات ات، جمعہ نماز حکم ات۔ اللہ نبی ءَ پیغام دیم the, ای طریقہ اللہ جمعہ میش میں سرا فرض کتا، ای طریقہ ای نماز ادا بکن، ای طریقہ کارا۔ واجہ گوشت، یا رسول اللہ، ما پیسرا روچا را فکس کتا، بلے وتی حساب عبادت کتا، نو کہ اللہ احکامات دیم داتگاں جمعہ عبادت کنگے طریقہ، تو ہمے پیما منی واجہ دوست براتاں، جمعہ روچ درس روچانی سردارے۔ نو نبوت 13می سال بوئی، نو ہما سال کہ واجہ ہجرت کن دیم پا مدینہ نیمگا بے۔ نبوت 13می سالا 75 مردم مدینہ چی اتک، انصار، جنین مردین ہور اتکاں حجا۔ واجہ دست سرا بیعت کو، واجہ تو نو مے نیمگا بیا، ما تئی خاطرا وتی جانا قربان کنیں۔ گڑا واجہ گو ٹھیکی، شما برویں من کائیں۔ اے شتاں، صبح سرا کافراں حالا گت بیا کہ مدینہ ہچو مردم اتکا بیعت بوتگا، دمبے کپتاں، اشاں رسینت نہ کتاں۔ نو واجہ اجازت داتاں صحابہ کراماں، شما ہجرت کنے دیم پہ مدینہ روان کنے۔ نو مسلمان فوج در فوج آ صحابہ کرام ہجرت کنگا مدینہ روان، وتی لوگانا یلہ دیگا۔ کافراں ای گپ نہ وش ہم لگے۔ عمر رضی اللہ تعالی عنہ 32 مردم زرت و واجہ ہم ہجرت کت۔ تو ہمے بسمجھ کہ مکہ صاف بو، درائیں صحابہ ہجرت کو، چیزی مردم پش کپت، اللہ رسول پش کپت، ابو بکر صدیق پش کپتگا، حضرت علی، ءُ چیزی ہما مردم اتاں کہ جنی آدم اور مردی آدم کہ آ کافرانی قبضہ توکا اتاں، آ وتی معذوری و کمزوری وجہ چی آ ہجرت کت نہ کو۔ پرچہ کہ کافرانی قبضہ توکا درتک نہ کناں، باقی مسلمان چیرکائی درتکگاں، ای نو آہانی قبضہ توکا ای پشت کپتا۔ نو کافر نشتہ چا نو پروگرام بنائیں، نو ما چون بکنی، یک اچھی ترتیبی ببنائیں کہ ای محمد مارا ختم کنگی برال۔ دار ندوہ توکا نشتاں، بلائیں بلائیں زنڈی کافر سردار مشورہ لگتاں، چون بکنی نو۔ مکہ کالی بو، اشی ہمراہ شتاں مدینہ، نوئی بے تنہا ہمے دن چون بکنی ما۔ شیطان ہم مردمی شکلا اتک و پیری مردی شکلا وترا ظاہر کو، مردمان جست کو تو کئے؟ شما دگی علاقہ مردمی، شما مشورہ کنگائے، ما شمے دیوانا نندی، چاری اگر شمے کجام گپ اینگو آنگو بی بی، من شما سر و سوج کنی۔ سک شادیں۔ اے مشورہ لگتاں ابو جہل زی کہ بیا کہ ما شما محمد را جلا وطن کنندے۔ شیطان کو نا، اشی جلا وطن کنے، اشی اچھی شیرکنی زبان گونی، یار علاقہ برو مردم اشی پدا بی، اشی واسطہ گنوک بی، اشی دیوانہ بی۔ گڑا گوشگا لگے بیا قیدی کنے۔ اے، شما قیدی کنے؟ اشی صحابہ کہ واجہ ود کہ وضو گی، واجہ دا نماز آپا زمین سرا کپگا نیلا، وتی دیما لتارا، جسما لتارا۔ وہدے شما قیدی کنے، آ وتی جانا قربان کنا، واجہ را آزاد کنا قیدا چی۔ گڑا ابو جہل ءَ گو زانے چون کنے؟ بیا ایشی قتل کنن نے، قتل ای ڈولا کنن نے۔ ہر قبیلہ چی چیزی چیزی نوجوان زورن نے، محمد ءَ را قتل کنن نے۔ وہدے کہ عبد مناف چچو مردم گما جنگ کن، چچو قوم و قبیلہ گما جنگ کن، تو لہذا درسی قوم و قبیلہ گما جنگ کت نہ کن۔ آخرا گپ کیتی، فیصلہ و صلاح کیتی، دیتا کیتی۔ ما شما درائیں مردم یک جاگہ بننے، محمد خون قیمت دیان نے، گپ کتا۔ قرآن ہمیں چیز را بیان کنگے اللہ۔ وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ واللہ خیر الماکرین۔ سورہ انفال۔ اللہ فرمانے، یاد بکن ہما وقتا، وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا، یاد بکن ہما وقتا کافر پروگرام بنائینگا تا، تدبیر کنگا تا، مشورہ کنگا تا۔ چی مشورہ کنگا تا؟ چی تدبیر بنائینگا تا؟ چی کنگا تا؟ نو اللہ وت دیما جواب دیگئے، وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ۔ اشیا ما چون بکنی؟ قید بکنی۔ او یقتلوک، یا ما اشیا قتل بکنی۔ او یخرجوک، تاکہ اشیا ما جلا وطن بکنی۔ اللہ فرمانی، اے کافرانی چالا، اے کافرانی مشورہ، اے کافرانی تدبیرا، بلے اشان چی بوستر منی اللہ ہم یک تدبیری بنائینگا تا۔ چی تدبیر بنائینگا تا کہ من وتی نبیارا حفاظت کنی، من وتی نبیارا سلامتی دیں، من وتی نبیا ہمیں ظالم و کافرانی دیما کشین و سلامتی کو مدینہ سر کنی۔ واللہ خیر الماکرین۔ وھدے کہ اللہ کہ ہما ڈول لوٹیت، ہما تدبیر بنائینی، اور اللہ تدبیر غالب بی۔ پرچا کہ آ ڈول انسان لوٹی، آ ڈول انسان نہ بنتے، ہما ڈول بی، ہما ڈول اللہ لوٹی۔ گڑا واجہ اللہ نبی لوگ اشاں گیرا کو۔ ہر قبیلہ چی چیزی چیزی نوجوان زرت۔ واجہ لوگا را گیرا کت کہ واجہ در کے ما واجہ را قتل کنیں۔ اللہ تعالی جبرائیل ذریعہ واجہ را حال دا کہ بیا کہ تئی قوم مردم اشاں مشورہ کتا کہ ما ترا قتل کنیں۔ تئی لوگ چاریں نیمگا اشاں گیرا کتا، بلے من اللہ حکم ہم ہمشی، ہمشاں دیما درا برو۔ ابو بکر را بزور گوں وتی ہجرت، تئی ساتھی، تئی ہمراہ، رفیقی۔ تو اللہ رسول حضرت علی را گوشت، علی، اے مردمانی امانت من کرا ایرا۔ اے پلانی ایگا، اے پلانی ایگا، اے پلانی ایگا۔ منا اللہ حکم داتا تو انوشی درا ہجرت بکن۔ تو لہذا تو منی بستر سرا بواپس، صبح سرا ای درسینانی امانتاں حوالہ بکن، تو پدا ہم واپس بیا مدینہ نیمگا، ہجرت بکن بیا مدینہ نیمگا۔ نو ادا کمکیں سوچگے ہبرے۔ ہمے مردماں واجہ لوگا را گیرا کتا، ہمیشانی ہم چیزی مردمانی امانت واجہ کرا ایرا۔ واجہ نہ گوشت، اے منی کشگے سرا اشانی امانت ما ہڑپ کنی۔ پرچہ کہ شریعت توکا دگرانی حق ورگ جائز نہیں، چاہے کافری بہ بی۔ جہاد دگری، جہاد حکم دگراں، بلے شریعت ترا اجازت نہ دا کہ یک مردمی غیر مسلمی آئی آئے ما لوگا دور بکن، دزی بکن، یا کہ آئی راہ سرا ببند و آئی سیکلا ببر۔ انہ، شریعت ای چیز اجازت نہ دا۔ ادا چی واقعہ چی مارا ای سبق رسی کہ اللہ رسول اشانی ہم امانتانا نہ ورگئے، پدا ہمشانی حوالہ کنگئے۔ معلوم بو کہ امانت ادا کنگ چچو لازمی۔ واجہ فرمائنت کہ کسی امانت را خیانت کا، آئی را دین نی، گویا ای دین مکمل نہیں۔ تو ہمیں پیما منی واجہ دوست و براتا، اگر کسی امانت منی تئی کرا ایر بی، اگر بسنبال، پدا ہما پیما آئی را واپس بکن۔ اگر تو زانے من سنبالت نہ کنی، گڑا آئی امانت وتی کرا ایر مکن۔ امانت تو ایر کو، آئی لکھ و پڑھی لازم بکن، گواہ بدار، پرچا کہ تو انسانی ترا چہ بیالی ہم بی، بلکہ تو انسانی وفات ہم بوتے۔ نو کس سرپد نہیں نا، تو گواہ دارے، ایشی چی آسانی بی، مسئلہ ہم حل با، دیما پریشانی ہم نہ بی، اڑ و جنجال ہم نہ بی۔ اے قرآن تعلیمی۔ بلے ایشانی عقل خراب اتا، دنیائی معاملہ واجہ را وتی اعتبار سمجھگا کہ وتی امانتاں واجہ کرا ایر کنگا، دین معاملہ واجہ گپا را پسند نہ کنگا کہ تو مارا گوشے بوان لا الہ الا اللہ، ای گپ میں سمجھا لے۔ تو مارا دوست ہے، بلے تئی گپ، تئی دعوت مارا دوست نہیں۔ نو انسان عقل خراب بی، ہمیں ڈول بی۔ نو کہ واجہ جند مارا دوست ہے، بلے واجہ دعوت مارا دوست نہیں، ہمیں وجہ کہ واجہ دشمن جوڑ بوگا۔ تو واجہ گو علی تو منی بستر سرا بوپس، ای امانت پلانی پلانی ایشاں واپس کن، پدا تو ہجرت بکن بیا مدینہ نیمگا۔ واجہ ہمشیں دیما درات۔ سورہ یاسین شریف ابتدائی آیات واجہ ونتاں۔ چنکی ہاک واجہ زرت، اشانی دیما شانک داتاں، اشانی چم پچتاں، بلے اللہ اشانی چمانی روکان کشت، واجہ ہمیشانی دیما سلامتی گوما گوست درات۔ واجہ شو ابوبکر صدیق لوگا، ابوبکر صدیق دروازگ را ٹکت، ابوبکر درات۔ شی ابوبکر بیا کہ اللہ حکم داتا ہجرت۔ شی یا رسول اللہ، گڑا منی نامی گپتا، گو کہ ابوبکر ببر، گو شی آؤ۔ ابوبکر خوشیا گریت۔ اما عائشہ فرمائنی، ما ساری سمجھتا، مردم سرا پریشانی کے، دردی کے، تکلیفی کے مردم گری۔ نو ما زانت مردم خوشی رسی ہم گری۔ بچا اگر یک مردمی اللہ مکان چوکی 10 سال قید بی، بند بی، در بے وجہ مات و پت خوشی ہم گرواں، آئی گلاش کنا۔ ٹھیک ہے نا، مردم خوشی ہم گری، غم وجہ ہم گری، درد وجہ ہم گری، گنوک بی ہم گری۔ ٹھیک ہے نا؟ اما عائشہ فرمانی، من نو زانت، کسان ای ٹیمبا، ما زانت مردم خوشی رسی، خوشی زیادہ بی مردم ہم گری تھی۔ کدی کدی ابوبکر صدیق گریت، ای وجہ کہ من مرچی اللہ منی نام گپتا کہ ابوبکر وتی ہمراہ بکن گو ببر گو۔ اے ابوبکر صدیق شان اے، اے آئی مقام اے۔ تو آئی چوکاں ورگ بنائینت۔ بی بی اسما کسانا گونڈوکیا، گونڈولیا، ایشی وتی گوشانا درت، نانانا بست، واجہ وتی چوکاں، ابوبکر صدیق چوکانا گو مارا گو غار ثورا، لہذا شما روچا کافرانی اچ گپ و ہبرے بی شما مارا اطلاع بدیے، شپا مئے واسا ورگ بیارے۔ تاکہ خاموشی بی، شپے وقت بی، شما پہ ورگاں مئے واسطہ بیارے غار ثورا۔ اللہ رسول ابوبکر صدیق را زرت، غار ثور نیمگا شت، بلائیں کوہیں، آئی کوہ سرا لکھا پہ توکا غارے ہستے، کسی اگر شتا حج عمرہ آئی دیستا، منی واجہ دوست و براتیں مسجد چندن شر تاوان بکنے گو۔ منی واجہ دوست و براتاں، باید کہ مارا جمعہ اعلان کنگ ضرورت مہ پڑتی۔ پچے ای اول حق اشی کہ مئے شمئے بازار مردمانی تقریباً 70 قریب طالب گونڈو وانگا، ہمی بازار مردمانی چوکاں درآمد نیاں۔ صرف پنچ مردماں چیزی دو، یکے شیتوپا چکے، یکے چسرا چکے، دو، سے چسرا چکے، دو کوشکا چکے دی، باقی درا ہمیں دیگا۔ بایدیں کہ مئے شمئے حقیں، مئے شمئے گونڈو ادا وانگا، گونڈوانی کمرائیں، نہ کہ دگہ مولوی صاحب ذاتی کمرائیں۔ بایدیں ہر یک مردمیا وتی حصہ مان بکتیں، 10 10 ہزار کلدار کہ اللہ نامہ بداتیں دین خاطر کہ منی گونڈو وانگا باندا چمی پچ بی، قرآن سکی، مات و پت ادب زاں، منی واسطہ دعا و خیری کا منی عزت ذریعہ بی۔ یہ اول حق میگا منی واجہ دوست براتا۔ اگر ما تقریباً 50 مرد گونڈوے پتاں اگر 2 2 ہزار بداتیں نا، منی خیالا مئے گاڑر مسئلہ حل بوتگا۔ بلے منی واجہ دوست براتا، مردم ہمت بکن، اے جمعہ دور دراز مردم کن، یعنی ذمہ نہیں۔ آ وتی حصہ ما کن شریں کارے، بلے اول حق میگیں کہ مئے شمئے گونڈو وانگا، ہمیں بازار گونڈو وانگا، حق مئے شمئے کہ منی واجہ دوست براتا۔ لہذا ہمت بکنے کہ اگر مردم 2 2 ہزار ہم 3 3 ہزار بکا، ہمیں کہ گونڈوانی، ہمیں گونڈو وانگا ہمیشانی پت بکنا، منی حالا ای مسئلہ حل بی۔ بلے منی واجہ دوست براتا، ما شمئے ای معاملہ توکا باز سستی کنا۔ حالانکہ 3000 ہر رو ہم نہ لوٹگا، باریں سالانی سال گوزی نوی وڑی نوبت بیتی۔ تو منی واجہ دوست و براتا، اللہ رسول شت غار ثور توکا، ہمودا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ غارا را صاف کت، غارا را سوراخ پرا، ابوبکر صدیق وتی چادرا را دیر تو سوراخانا بند کت، اللہ رسول آورت تو غار توکا، واجہ ابوبکر صدیق کوٹا واجہ آرام کت۔ واجہ آرام کت۔ تو اودا ابو جہل اتک، گوشی، ہاں، روچی انگت حق شما کئی انتظار ہے؟ گوشی، واجہ، واجہ در نیتکا۔ گوشی، بیا۔ شمے دیما در اتکا شتا۔ تو آ پٹ و ون شروع کو، چری واجہ مئے دستا نیا گئیں۔ تو واجہ ادا دانشمندی ءَ بچار، علم ءَ بچار کہ واجہ سفر کنگی مدینہ ءِ نیمگا، واجہ غار ثور ءِ نیمگا پرچا شو؟ حالانکہ مدینہ شمال ءِ نیمگا کپگائیں اور غار ثور جنوب ءِ نیمگا کپگائیں۔ واجہ را شمال ءِ نیمگا روگی، بلے واجہ جنوب ءِ نیمگا پرچا شو؟ امت ءَ را ہمے تعلیم دا۔ پرچا کہ اگر تئی سرا اے وڑیں مشکلیں حالات کہ تو دین ءِ کارا کنے، تئی سرا اے سنتے، لازمے کہ تو وتی جانا ایمانا را ببچارین، وتی حفاظتا بکن۔ تو لہذا واجہ شو جنوب نیمگا غار ثور توکا، کافر آ نیمگا پرتگا، پرچا کافر یقینا کہ واجہ ہجرت کا مدینہ رو۔ واجہ ہجرت کا مدینہ رو۔ مایوس بوتا، رندا پدگرا ہو۔ نو پدگرا، پدگرا شروع کو، ابوبکر صدیق لوگ اتکا۔ تو اللہ زندگی دا منی واجہ دوست و براتا۔ دیمے جمعہ انشاءاللہ تعالی ہمدا من وتی بیانا شروع کنی۔ ہجرت واقعہ را انشاءاللہ ترتیب گوما بیان کنی۔ کوشش کنے ملا بیائے منی واجہ دوست و براتاں تاکہ مار شمارا معلوم بی۔ وتی پاکیں پیغمبر سیرت کہ اللہ رسول سیرت چی، واجہ دین خاطر چچو تکلیف برداشت کتا، واجہ دلے توکا امت چچو غم بوتا، چچو فکر بوتا۔ لہذا جمعہ روچ میں شمے عبادت روچی، میں مسلمانانی وشی روچی۔ واجہ فرمائے جمعہ روچ باقی روچانی سرداریں۔ تو لہذا کوشش کنے ملا بیائے تاکہ شمارا ہم فائدہ بہ بی۔ ہرچی من گوشت شما گوش داشت، اللہ پاک منا اور شمارا عمل توفیق بدا۔ اور مولانا